شرک ہنچیں گناہے کہ آ قابل بخشش نہ ایں، آئی اللہ رب العالمین نہ بخشی۔ اللہ بیان فرمانی، ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء، کہ اللہ رب العالمین شرکا معاف نہ کن، اگاں اے حالتا مردم بمری آ جہنم آئیں۔ شرک ہما چیزا گوشاں کہ ما عبادت اللہ چہ علاوہ دگرے واسطہ بکنیں یا اللہ عبادت گوما دگرے شریدار جوڑ بکنیں، اے شرکے، یعنی عبادت تن تنہا مردم اللہ رب العالمین بکن۔ اے ضروری نہیں کہ شرک ہمے چیزے نام ایں کہ یک مردمے برو بتیا سجدہ بکن یا قبریا سجدہ بکن، بلکہ بغیر اشی ہم مردم شرک تہا کپی۔ تائید گٹا کنگ شرکے، سحر کنگ شرکے، غیر اللہ ناما قسم ورگ شرکے۔ چی چیزاں چہ مردم وت دور بداری۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لا تشرک باللہ شیئا وان قطعت وحرقت، کہ اللہ گوما ہچ وڑیں شریدارے جوڑ مکن، اگاں تو ٹکر ٹکر کنگ ببے یا مان دارگ ببے، یعنی تئی حالت، تئی وڑ و پیم ہما اندازہ رست کہ ترا ٹکر ٹکر کنگا لگتاں کہ گوں اللہ گوما شریدار جوڑ بکن، اے چیزا برداشت بکن کہ تئی جسم، تئی اعضا ٹکر ٹکر بباں، بلے گوں اللہ شرک مکن۔ یا ہمے اندازہ تو رستے کہ ترا آس ءِ تہا سوچگا لگتاں، بلے گوں اللہ شریدار جوڑ مکن، پرچا کہ شرک ہنچیں گناہے، آہی جواب اللہ قرآن مجید ءِ تہا وت داتا، پرچا گوں اللہ شریدار جوڑ مکن۔ اللہ بیان فرمائنی، واعبدوا اللہ ولا تشرکوا به شیئا، اللہ ءِ عبادتا بکن، گوں اللہ ءَ ہچ وڑیں شریدارے جوڑ مکن۔ اے دنیا ءِ تہا ہر پیغمبرے اتکا، آہانی دعوت ہمے بوتا کہ اللہ ءِ بندگیا بکنے، گوں اللہ ءِ گوما ہچ وڑیں شریدار جوڑ مکنے۔ ولقد بعثنا فی کل امة رسولا ان اعبدوا اللہ واجتنبوا الطاغوت۔ اللہ بیان فرمانی، ما ہر قوم ءِ واسطہ پیغمبر دیم داتا، آہانی دعوت ہمے بوتا کہ اللہ ءِ عبادتا بکنے، چہ غیر اللہ ءِ عبادتا وتا دور بدارے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ چہ شرکا منع کو اور چائی بے انتہائی ترسینتے کہ آہی نزدیکا مردم مرو، پرچا کہ مشرک، شرک سبب ایں کہ ترا چہ جنت ءَ دور کن اور جہنم ءَ تئی واسطہ واجب و ضروری کن۔ اللہ بیان فرمائنی، انہ من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنة ومأواہ النار۔ ہر کسے گوں اللہ ءَ شریدار بکن، اللہ ءَ جنت آئی واسطہ حرام کتا، آئی ٹکانہ جہنم ءِ آس ایں۔ پمشا کہ شرک انسان ءِ درستیں عملاں برباد کن، ترے آ نماز کن، روچگ داری، زکات داں، حج کن، ناما مسلمانے، بلے پدا شرک ءِ تہا مبتلا ایں، آہی درستیں عمل برباداں، نہ آہی روچگ کارا کے، نہ آہی نماز کارا کے، نہ آہی صدقہ و خیرات کارا کے، شرک درستیں عملانا برباد کن۔ اللہ رب العالمین قرآن مجید ءِ تہا 18 نبی ءِ ذکرا کن، آہانی نامانا ریزگا بیان کن۔ پدا بیان فرمانی، ولو اشرکوا لحبط عنہم ما کانوا یعملون۔ اگاں آہانا شرک بکتیں، ما آہانی درستیں عمل برباد کتاں۔ یعنی چشیں بلاہیں گناہے 18 پیغمبر ءِ ذکرا کن، ذکرا چہ بعد گوشی اگاں آہانا شرک بکتیں، آہانی درستیں عمل من برباد کتاں۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام کہ یک نبی یے، اللہ ءِ دوستیں، ہما ہم پناہ لوٹی۔ فرمائنی، واجنبنی وبنی ان نعبد الاصنام، یا اللہ منا منی چک و اولاداں چہ شرکا ببچاریں۔ یعنی شرک ءِ گناہیا بچار کہ چونیں بلاہیں گناہے، آ یک نبی یے دعا لوٹگائیں، کجائیں من تو، من تو وتی عبادتاں بچاریں کہ من تو شرک ءِ تہا مبتلا مبیں۔ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ بیان فرمانی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بو، مستریں گناہ چی ایں؟ فرمائنت، ان تجعل للہ ندا وهو خلقک۔ مستریں گناہ ہمشیں کہ تو اللہ ءِ گوما شریدارے جوڑ بکنے کہ آہی ترا جوڑ کتا۔ یعنی ہر کسے شرک ءِ حالتا بمری، بغیر توبہ ءَ آئی جاگہ جہنم ءِ آس ایں۔ پمشا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے وصیت کو کہ خبردار، شرک ءِ نزیکا نروئے، اگر ٹکر ٹکر کنگ بے، مان دارگ بے، بلے شرک مکن۔